الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تساں نا میزبان معین خلیل۔ تساں اپنا فور بوائز ٹی وی تکی رہے ہو۔ دوستو، میں امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ اساں اج اس جگہ پر جلے ہاں جس کی پانی آئے کہ اسی باوے نا پانی آخنے۔ اساں اتھے جلے ہاں، نال تساں کی راستے نا ویو بھی کراساں۔ اگر اساں کی کوئی بندہ اتھے لبھا، اساں اس کولوں بھی انٹرویو کیندا تساں کی اس جگہ۔ دوستو، جس طرح تساں تکی سکنے ہو کہ کافی مشکل راہ سا، اساں جڑا نا اس پروں گزری تے اپر آئے تھی ہاں۔ اے ماشاءاللہ جی، اتھا کتنا پیارا ویو آ، تساں تکی سکنے ہو۔ کیمرہ مین صاحب جڑا تساں کی اس نا ویو بھی کراسن۔ تے اے جگہ بھی پچھے جڑا کتنی خوبصورت ہے ماشاءاللہ، تساں تکی سکنے ہو۔ تے نال جڑی او پار ہی باوے نا پانی جسی آخنے، او جگہ بھی تساں تکی سکنے ہو۔ ہن اگے اساں تساں جلی تے اس نا ویو کرانے آں۔ وہ تنہا کون ہے؟ اللہ اللہ۔ بادشاہ وہ کون ہے؟ اللہ اللہ۔ مہرباں وہ کون ہے؟ اللہ اللہ۔ کیا اونچی شان ہے؟ اللہ اللہ۔ اس کی سب نی شان ہے۔ اللہ اللہ۔ سب دلوں کی جان ہے۔ اللہ اللہ۔ اللہ۔ حسبی ربی جل اللہ۔ اللہ اللہ۔ ما فی قلبی غیر اللہ۔ اللہ اللہ۔ نور محمد صلی اللہ۔ اللہ اللہ۔ لا الہ الا اللہ۔ اللہ اللہ۔ ناظرین، اساں اس وقت باوے نے پونیاں پر پہنچی آئے ہاں۔ اے او پچھے جگہ ہی ہے۔ اساں اتھے بیٹھے ہے سکون نال، تھوڑا جہا ساہ وی کڈیا۔ میں پھر جہاں تساں ویڈیو بنائی تے دساں۔ اے او جگہ ہی ہے جتھے جانا، اس جگہ پر باوا بہنے ہونے سے۔ اے او جگہ ہی ہے، پانی اے دا پچھے جانا۔ پہلے تساں کی اس ویڈیو وچ پہلے تساں تکیا ہوئی پانی۔ تے ساڑے نال ایک بھائی ہور موجود ہے، اے نکے جڑا ساڑے نال ادھروں آئے۔ اساں انہاں کولوں ہی پچھنے آں جے اے کس دی آئے، تے انہاں ناں ہی پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، تساں نا ناں کیا آ؟ محسن۔ اچھا، اے دسو جے تساں اتھے کیسی آئے ہو؟ باوے پانیاں پر۔ پھرنے ترنے تی آئے ہو؟ ہاں جی، جس طرح تساں انہاں کولوں ہی سنتا کہ اتھے پھرنے ترنے تی آئے، نال اے گل کہ باوے پانی بہت مشہور جگہ ہی ہے، کافی لوگ اتھے اچھنے۔ تے اساں ہن بھائی ہور اک پرے بیٹھے ہوئے، اساں اتھے جلی انہاں کولوں انٹرویو گھنساں، تے انہاں کولوں اے پچھساں جے اتھے کتنے دوروں بندے اچھنے، تے کیا انہاں نظام آ، باوا کتھے سے، تے کیا انہاں نی جڑا اتھے بہنے کیا وجہ سی، اساں انہاں کولوں پچھنے۔ ہن اساں ادھر جلنے آں۔ دوستو، اساں اس وقت اس جگہ پر کھلتے ہاں کہ اتھے جڑا نہانے نی جگہ بنائی ہوئی نے، بالٹی ہے اپر ٹنگی ہوئی، تے اے جگہ یہ نہانے واسطے، اگر کسے کوئی الرجی ہے، خارش لگی ہوئی، او اتھے نہائی وی سکنا آ۔ اے جگہ بنائی ہوئی نے، تے کیمرہ مین صاحب صحیح کری تساں دسن جگہ نے بارے۔ نال بھائی ہور موجود ہے، اساں انہاں کولوں پچھنے آں اس جگہ نے بارے چ جے اے اتھے کہڑے بابا بہنے سے، او انہاں نے کیا لگنے سے، تے کیا انہاں نظام سا، اتھے کیاں بہنے سے، کس انہاں کی آیا سا، اساں انہاں کولوں پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ ہاں جی، تساں ناں کیا ہے؟ ماڑا ناں عمران مجید ہے جی۔ اچھا، تساں اس جگہ نے بارے دسو نا کہ اتھے کہڑے بابا بہنے سے تے انہاں نا کیا نظام سا، تساں نے کوئی رشتہ دار سے یا کوئی دوروں آئے سے تے انہاں کی اتھے بہنے تے کس آخیا سا؟ جناب، جیہڑے اتھے بہنے ہونے سے، او ساڑے دادا سے، انہاں نا ناں سا ہاشم دین۔ تے انہاں کی آخیا سا سنگویلے پیراں، جے اتھے جائی تے بہت ساری شفا لبسی اس پانیاں طرفوں۔ نال انہاں کی کوئی فقیری نا وی تھوڑا حصہ لبھا سا۔ اچھا، اے دسو جے اے تے تساں نے دادا سے، نال اے تساں دسی چھوڑو کہ اس جگہ پر جاں کتنے دوروں بندے اچھنے یا حالی نزدیک نے، یہ کیا سسٹم ہے انہاں؟ جناب، اتھے بہت دوروں اچھنے، ڈڈیالوں، میرپوروں، ہر جگہ تے بندہ اتھے اچھنا۔ یا بندہ اتھے اچھی پانی پینا یا اتھے غسل کرنا، وہ اس کی شفا لبنی ہے۔ اچھا، تے اتھے مطلب کہ ہر بیماری نی شفا ہے اتھے؟ جی بالکل۔ اچھا، اے دسو، جیہڑے بابا اتھے بہنے ہونے سے، انہاں نا مزار کیہڑی جا آ؟ جناب، وہ ساڑے گھرے کول تھوڑے اپر اچھے، انہاں نا مزار ہے اتھے۔ اچھا، تے تساں نے گھر ہی ہے، نال بنے ہی ہے؟ جناب، اتھے ہے ساڑے گھر۔ اچھا، اے می دسو کہ بندے ہن اچھنے دوروں، او اچھنے تے انہاں کی راہ نا نہیں پتہ ہونا، تے انہاں نا کیا سسٹم آ، کس طرح اتھے پہنچنے، تساں دسنے ہو یا کیا نظام ہونا؟ جناب، او اچھنے تے پچھنے باوے نا پانی کیہڑی جگہ آ، تے اساں ہی بانے تے اساں نال آئی جانے اتھے۔ ٹھیک ہے جی ناظرین، جسے تساں انہاں کولوں سنیا ہویا، انٹرویو انہاں تساں سنیا ہویا کہ بڑی جیہڑا نا پہنچی وی جگہ ہی ہے، اتھے جیہڑا نا ہر بیماری نی شفا ہی ہے۔ تے ناظرین، اساں ہن انہاں باوے نے مزار پر تساں جلساں، اس نے ویو دساں تے نال انہاں نے گھر جیہڑے او وی تساں دساں کہ جسلے تساں اچھنے ہو تے انہاں کولوں تساں پچھی سکنے ہو تے او اتھے تساں کی توڑ جانا کنی ہے۔ خير الخلق كلهم۔ محمد أبدا على حبيبك خير الخلق كلهم۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ مولاي صل وسلم دائما۔ اے انہاں نی قبر مبارک کی ہاشم دین ناں وی لکھیا وا۔ تے نال باقی تے ہور وی قبراں ہیاں۔ اساں آخیا چلو تساں کی انہاں نا جا قبرے پر ہی اساں تساں کی جا انہاں مزار پر ہی اساں جلاں۔ اے تساں تکی سکنے ہو۔ بادشاہ وہ کون ہے؟ مہرباں وہ